وش اتکے مہروانیں چاروکاں، اے نوکتریں ولاگ ءِ تہا ما مرچی ہبر ءُ حال کنگ ءَ ایں ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ دزگیر کنگ بیتہ، شال ءَ ہدہ ءِ جیل ءَ زندانی ایں۔ مرچی آئی ءِ اولی پیشی بیتہ۔ اے پیشی ءَ شال ءِ بازیں وکیل شتگ اتاں کہ اشانی تہا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ جند ءِ وکیل عمران بلوچ ءِ، بلوچستان ءِ سینئر تریں وکیلانی تہا کامران مرتضی، ساجد ترین ءُ ایشی ءَ چہ ہوار بلوچستان بار کونسل ءِ بازیں وکیلے شتگ ءُ سرجیناں۔ مرچی اے کیس ءِ اولی پیشی بیتہ۔ اے کیس ءِ سماعت جسٹس اعجاز احمد سواتی ءُ محمد عامر نواز رانا ءَ دو رکنی بنچی ءَ کتگ بوتگ۔ ءُ کیس ءِ تہا ڈاکٹر ماہ رنگ ءَ چہ آئین پاکستان ءِ کانود ءِ آرٹیکل 5 ءِ ردا حلف نامہ زورگ بوتگ ءُ دوئیں پریکانی نیما بحث بیتگ کیس ءِ سرا ءُ اے کیس محفوظ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ چدو پیسر ڈاکٹر ماہ رنگ ءَ گوں آئی ءِ وکیل ءَ گندکی کنگ ءِ، ملاقات کنگ ءِ اجازت رضا دیگ نہ بوتگ ءُ کہول ءَ گوں ملاقات کنگ ءِ رضا دیگ نہ بوتگ، بلے عدالت ءِ گوشگ ءَ پد نوں کہول ءُ آئی ءِ وکیل آئی ءَ گوں گند ءُ نند کنگ ءَ اَنت۔ مرچی ہم نوکتریں گپ ہمیش اَنت کہ وکیل ءَ گوں آئی ءَ گند ءُ نند کتگ۔ یک برے پیسرا حال ہمے اتکگ اتنت کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ وت عدالت ءَ پیش کنگ بیت، بلے ڈاکٹر ماہ رنگ بلوچ عدالت ءَ پیش کنگ نہ بوتگ ءُ قانونی حوالہ ءَ ہمے گوشگ بوتگ کہ چشیں کیسانی تہا کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ بوتکاں عدالت ءَ پیش بوگ ءَ سکیں مزنیں کساسے ءَ مہلوک بیت، گڑا وکیلاں ہر دوئیں نیمانی ءَ وتی بحث ءُ تران کتگ ءُ سپریم کورٹ، بلوچستان ہائی کورٹ ءِ مروچی دو رکنی بنچ کہ نشتہ بوتگ، آئی ءَ اے کیس ءِ سماعت کتگ ءُ کیس محفوظ کتگ۔ ما اے درگت ءَ دمانے پیسر گوں ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ وکیل ایڈوکیٹ عمران بلوچ ءَ گپ ءُ تران کتگ۔ اے سرجمیں کیس ءِ سرپد بوگ ءِ جہد کتگ ءُ مروچی عدالت ءَ چی بوتگ، ہر دوئیں نیم ءَ وکیلاں چی گوشتگ، پیسلہ چون بوتکاں ءُ آیوکیں چنچو روچ ءَ متوقع ایں کہ پیسلہ بہ بی ءُ پیسلہ چی بوتکاں ءُ ایشی ءَ ابید ہما کہ ریاست ءِ یا سرکار ءِ رویہ ءَ کہ چدو پیسر گوں ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ یک سیاسی قیدی یے، سرکار ءِ رویہ چون ءَ ءُ انی چون ایں درگت ءَ عمران بلوچ ءَ گوں ما ہبر ءُ حال کتہ۔ بیا گوشداریں کہ ایڈوکیٹ عمران بلوچ مروچیگیں اے سرجمیں جاور ءَ کہ عدالت ءَ چی بوتہ، ہر دوئیں پریکاں چی گوشتہ ءُ ججانی گوشگ چی بوتہ ءُ پیسلہ چی متوقع بوت کن، اے درگت ءَ گوں عمران بلوچ ءَ گپ ءُ تران کنگ ءَ۔ جی، بنیادی گپ ایش کہ 25 تاریخ ءَ ما ہائی کورٹ ءَ پٹیشن جتگ، پٹیشن نمبر 398/25 ءَ۔ جی۔ تو ہما روچ ءَ آئی اولی ہیئرنگ ات، کورٹ ءَ ایڈمٹ کو، سرکار ءِ ہما کہ کنسرن ادارہ ہاں نوٹس کتگ ات، مرچی آہانا جواب وتی آرگی ات، مئے پیشی چونکہ فکس ات اور بحث ءِ سرا ایر ات۔ تو آ مرچی کہ ما شتاں آہاں وتی جواب جمع کو۔ جی۔ جواب ءِ توکا آہاں ہمے آبجیکشن کرتگ ات کہ جی 3MP و ایک تو کہ سرکاری ہے داشت کرت کن کہ لا اینڈ آرڈر ءِ مسئلہ، بعضی FIR ہما راجی مچی ءَ چہ بگر تا روچ مرچی کہ ڈاکٹر ءِ خلاف۔ جی۔ ایشانی سرا پدا ڈیٹ کنگ ءِ کوشش آں۔ تو گڑا ما اے گوشت کہ جی، ما بحث ءِ خاطر تیار ایں، مرچی بحث بہ بی۔ FIR jurisdiction الگ ہے اور پولیٹیکل بلیک میلنگ ءِ خاطر FIR بوتگ، ادا ما اتکگ MPO ءِ خاطر، MPO challenge کرتا۔ جی۔ گڑا ایشی سرا ما کانسٹیٹیوشنل رائٹس گوشت کہ جو یک انسانے ءَ تو فری اینڈ فیئر ٹرائل ءِ موقع بھی نہ دے اور 3MPO jail ءَ بھی آئی ءَ دارے اور آ قیدے بھی اور آ قیدا بھی نہ منے۔ پدا ہمیشی سرا ما وتی آرگومنٹس کو، سرکار ءِ وکیلاں وتی آرگومنٹس کو، کورٹ ءَ نوں آرڈر ءِ خاطر ریزرو کرتا، گڑا آرڈر مرچی بیگا سنائینی یا باندا یا پوشی سنائینی تھی۔ جی، اے آرٹیکل 5 چی اے؟ اے چی واسطہ کورٹ ءَ لوٹتگا یا حلف نامہ اے چی اے سر؟ آرٹیکل 5 ایش اے کہ بنیادی طور پہ تو گوشے کہ ریاست ءِ آئین ءِ، قانون ءِ، یا ریاست ءِ ہرچ وڑیں ادارہ ہاں، آ ادارہ ہاں چیزاں من آئین ءَ بھی منی، آئی من قانون ءَ بھی منی، آئی من کورٹ ءَ بھی منی۔ اے منی خیال ہر شہری ایشی ءَ منی، آئین ءَ ہر قانون ءَ منی۔ جی، اے ہر قیدی ءِ واسطہ ایں یا نا؟ اے کیس اے، اے بنیادی طور پہ ایش اے، بنیادی طور پہ ایش اے کہ پٹیشن کہ تو فائل کرے، ہر پٹیشن ءِ توکا ایفیڈیوٹ بھی وکیل بھی بھی، پٹیشنر بھی بھی۔ اور تو کہ شروع کنے پٹیشن ءِ وتی ڈرافٹنگ ءَ، آئی توکا ابتدا ءَ تو لکھے کہ دا پٹیشنر، اپلیکانٹ یا ہر کسی کا من نریشن ہے کہ من ڈرافٹنگ کنا، جی۔ Patriot citizen of Pakistan narrates as under، نوں ادا چہ تئی پٹیشن شروع بی۔ ما اے پٹیشن ءَ کلیریکل مسٹیک گوشے، ہرچی گوشے، ما نہ لکھتگ اتاں۔ اچھا۔ تو اے اسپیشل یا سیپریٹ ایفیڈیوٹ ہے نا؟ جی، جی۔ ٹھیک ہے؟ جی۔ سمپل یک کاغذ سرا ما ہما چیزا ہی کہ اودا مارا پٹیشن ءَ لکھگی بوتا، ایشی سیپریٹ کاغذ سرا لکھتا، ہمیشی ہما کورٹ ءَ جمع کرتا۔ پولیٹیکلی بچارے، پولیٹیکل مردم اے چیزا چہ وش بہ باں کہ ریاست ءِ کورٹ اگر ترا گوشگ ءَ ایں کہ تو اسپیشل وتی شہریت ءِ وفاداری ثابت کنگ ءِ خاطر ایک ایفیڈیوٹ بیڑے، اگر پولیٹیکلی بچارے، منی خیال بینیفیشری ہے، ادروائز قانونی بچارے تو چوشیں چیزے نہیں۔ اچھا، اے نوں چکا روچ ایکسپیکٹڈ ہے کیس ءِ فیصلہ یا دیما چی بوت کا اے حوالہ؟ ما ایکسپیکٹ ہمے کنگا ہاں کہ باندا انشاءاللہ اناؤنس بیت یکے اور دومی مئے فیور ءَ بیت کہ 3 ایم پی او آرڈر ایشی ءَ ودڈرا، سیٹ اسائیڈ کنت کورٹ۔ او، اے کیس کہ انو کہ ایشی سماعت بوگا، اے تانا ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ یا نا ہرچ بی وائی سی کارکن کہ گرگ بوتگا؟ چونیا پٹیشن آ ٹائم کی صورتحال ات ما جتگ ات، آ ٹائم ڈاکٹر ڈیٹینڈ ات نا۔ جی۔ ڈاکٹر بیگو تو ڈاکٹر ءِ نام ءَ آئی گوہار ات، ما پٹیشن فائل کو، پدا 110 ما وتی زبان ءِ توکا گوشاں، 110 ما اپلیکیشن داتت سجینانی خاطرا۔ نوٹیفکیشن کہ ملی چونیا گڑا ہر کسے پٹیشن الگ الگ لگی، اگر کسے نوٹیفکیشن نہ تو ہما مین پٹیشن ءِ توکا سجی پارٹی بنت کنا۔ ما ہمیں ٹرائی کو، لیکن مرچی کہ ایشاں دگہ چیز دات، کورٹ ءَ مارا ہمیں ڈائریکشن دات کہ پٹیشن، مین پٹیشن ڈاکٹر ماہرنگ ءِ ہاتھ کا ہے، باقی ہر کس کہ گرفتار سجینانی الگ الگ پٹیشن داخل پہ کنی۔ تو یہ صرف ڈاکٹر ءِ ہاتھ کا ہے۔ اچھا سر، انو اے ریاست ءِ یا سرکار ءِ رویہ چون ہے؟ چونکہ پیسرا کونسل ءَ گوں ڈاکٹر ءَ ملاقات کنگ نہ اشتگا، نوں ڈاکٹر ءَ گوں ملاقات چکا وہد سرا بئیگا، چون ہے رویہ سرکار ءِ؟ نوں ہم کورٹ ڈائریکشن ءَ ملاقات کونسل ءَ اور فیملی ءَ اشتگا، ادروائز سرکار تو گوشے، حکومت گوشے، ہر کس کہ گوشے، آ ولنگ نہ بوتگا کہ ملاقات بہ بی ڈاکٹر یا اگر ریلیکس بہ بی یا سیاسی قیدی بنیاد ءَ یہ ٹریٹ کنگ بہ بی۔ ایون مرچی بھی کورٹ ءِ دیما سرکار، سرکاری وکیلانی بالکل ہمیں کوشش ات کہ 3 ایم پی او کہ آرڈر ہے، ہر چیز ہستے، مطلب بار بار گوشگا تھا کہ مزید مارا لوٹی ڈاکٹر ماہرنگ ریمانڈ گوشے، انکوائری گوشے، ہر چیز خاطر۔ ہاں، ایون نیت ہمیش ہے کہ اگر زندگی بھر نہ، خدا نخواستہ کم از کم سالانی سال بھی نہ، ماہانی ماہ جیل ءَ بہ بی، آنی دے لوٹے۔ تئی سر لاسٹ ٹائم کدی ملاقات بوتگا و آئی ءِ صحت ءِ حوالہ کہ نیوز اتکگ ات ڈاکٹر ءِ، اے چون ہے؟ اے جی، بارہ منی مرچی ملاقات بوتا 2 بجہ، مرچی کورٹ ءَ 12 بجہ ہمیں پیش شروع بوتا۔ جی۔ تقریباً 1:30 بجہ اس کا چلتا، پدا وقفہ بوتا، پدا 1:30 بجہ چہ 2 بجہ اس کا مان و ڈاکٹر فیملی، یک دو دگہ وکیل سنگت ما شتگاں، ملاقات کرتگاں، ہمودا ڈاکٹر ءِ گوما، پدا 2 بجہ ہم ما واپس آتکگاں۔ بالکل برابر است، یعنی قید ہے نا، ایک انسان تو قید کنے، وتی مخلوق چہ دور کنے، اور آئی علاوہ ادا آئی اے نہیں کہ ہما پولیٹیکل کے رائٹس، پریزنر، پولیٹیکل پریزنر کے رائٹس تو یہ دے ڈکلیئر کنے، چوشیں چیز تو یہ دیگ نہ بوتا نا۔ جی۔ کہ ما ایکسپیکٹ بکنیں کہ جی ادا ماحول باز جوان ہے، باز شر ہے اور باز برابر ہے۔ باقی بیسے لیڈر ہے، برابر ریلیکس ہے، جوان ہے۔ ٹھیک ہے سر، منتوار سر شمئے باز۔ سلام۔ منت۔ سلام۔